گدان پوڈکاسٹ ءِ چاروکاں ما مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش بات۔ انچوش کہ ما پیسر یک سیریز سلسلہ شروع کرتگ ات کہ ہما مردم کہ پاکستان ءِ اذیت خانانی تہا یا کہ زور برتگیں یا کہ پاکستانی لشکر ءَ آیاں زور برتگ و ٹارچر سیلانی تہا دور داتا، تو آیانی ما انٹرویو بکناں تاکہ آن ریکارڈ اے ایر بہ بنت کہ پاکستان وتی ٹارچر سیلانی تہا چے وڑیں اذیت داں، مردم نفسیاتی صورت ءَ چے چے وڑا ٹارچر کن اور گوں آیاں چے وڑا بوگ، چے وڑیں سلوک اور چے وڑیں رویہ بوگ اور آیانی گرگ ءِ وجہ اور سبب چے بوتگ اور ہما نزوری چے بوتگ کہ آیانی سبب ءَ چے آ پاکستان ءِ ریاست ءِ دستا کپتگاں۔ بلے مرچی ما گپ کنگ ءَ آیاں واجہ مئے مہمان ایں، واجہ کے بی حیدر بلوچ کہ آ وت 3 سال تک بند بوتا، آ وت ملک ءَ کہ ادور نہ بوتا، یک لینگویج سینٹرے چلائینگ بوتا اور یک وکیلے بوتا اور 3 سال ءِ قصہ کہ آئی جیل ءِ تہا دیستگاں کہ آئی سرا چونیں ٹارچر بوتا، آئی کے کے را دیستا، آئی ہمراہی ءَ کہ بند بوتا اور نفسیاتی چے وڑیں ٹارچر کنگ بوتگ اتاں اور کجام کجام مردم ٹارچر سیلانی تہا ٹارچر دئیگ ءِ دوران ءَ آ شہید کنگ بوتگاں اور کجام کجام مردم کہ شہ جیل ءَ در کنگ بوتگ و یا کہ آیانا شہید کنگ بوتگاں، تو اور پدا آیانا دہشت گردی ءِ یا کہ دگہ انکاؤنٹر ءِ نام داتگ کہ اے جنگ و جدل ءَ جنگ بوتگاں۔ 3 سال ءِ گپ، 3 سال ءِ قصہ چو کسانیں پروگرامے ءِ تہا درہا کنگ نہ باں، بلے پمیشکہ مئے پروگرام دو بہر ءَ روتیں کہ مئے گپ بازاں۔ تو مرچی ما آئی منت واراں کہ آئی کہ آہت تو ہمے جرات کرت اور ہمے ہمت کو کہ آ ہمے گپانی جنگ ءِ واسطہ تیار بوت کہ پاکستان ءِ ہما سیاہیں دیم کہ تو گشت کرت کنے کہ آ گوں بلوچ ءِ ریاستی ٹارچر سیلانی تہا یا کہ ہما اذیت گاہانی تہا چے وڑیں رویہ کنگ ءَ ایں اور چے پیمیں ٹارچر دئیگ ءَ ایں اور آ مردم کہ پہ ڈنا در کیت ایں، گڑا آئی سرا ذہنی، نفسیاتی اور یکے زندگی سرا چے وڑیں اثر کپیت ایں۔ مرچی ما درائیں قصہ و حبر و حالاں آئی جیل ءِ تہ ءَ کہ گوں مارا چون برگ بوتا، چے وڑا چست کنگ بوتا، گوں مارا چے وڑا ٹارچر کنگ بوتا اور آرا چے وڑیں لالچ دئیگ بوتا اور آئی مرگ و زند ءِ درمیان ءَ ہما کیفیت کہ بوتا، آرا لبزانی تہا چون بیان کن۔ گڑا مرچی کہ مئے مہمان واجہ حیدر کے بی صاحب کہ آ وت انی برطانیہ ءَ، پمیشکا آئی ءَ دگہ چشیں ترسے نیست اور یکے آئی کمٹمنٹ ایں کہ آئی وت لوٹت کہ ما وتی گپاں بجناں تاکہ ایش جابریں ریاست مذہب ءِ نام ءِ سرا یا کہ دہشت گردی ءِ نام ءِ سرا عام بلوچ ءَ را چے وڑا اذیت دنت اور انسانی حقاں چے وڑا لگتمال کنگا ایں اور پاکستان ءِ ہما ٹارچر کنگ ءِ طریقہ ءِ رہبند چی آں اور کجام ٹارچر چے وڑا مردم ءَ را پروشیت و نفسیاتی صورت ءَ یا جسمانی صورت ءَ۔ اے درستیں قصہ مرچی ما کناں، ہمے گدان پوڈکاسٹ ءِ اولی بہر گوں واجہ حیدر کے بی صاحب ءَ۔ جی، دروت و درہبات کے بی صاحب، ترا وش آتک کناں گدان ٹی وی ءَ مرچی مئے پروگرام ءَ۔ درستاں ساری ما تئی منت ءَ گراں کہ تو وہد کشت و گدان ٹی وی جوائن کو مارا، ترا بندات ءَ وش آتک۔ منتوار شمس، من منتوار کہ تو منا ٹائم the وتی مراگش دا۔ چونا کے بی صاحب، چونا باز ما یک سیریز کہ ہستیں تسلسلے، بازیں چیزانی سر کہ ما کار کنگا آیاں، جتا جتا سیریز، یکی ہمشی کہ ہمے مردم کہ چست بوتگاں، گار آئین سر ہم مراگش کرتا اور ہما کہ چست بوتگاں، پدا یلہ دئیگ بوتگاں۔ سک باز کم مردم ہست بوتگ کہ آیاں یلہ دئیگ ءَ بعد انٹرویو داتگ۔ یک دو مردم ہم انٹرویو گپتگ کہ بازینانی اود ملکا نشتگ، سیکورٹی ترسیں، بازین گپ جنگ نہ لوٹی، بازین را دھمکی اور پاتراپ دئیگ بی۔ بلے شما، ما منت گراں، شما اے جرات کو، ہمت کو کہ ہمے چیزانی، اے گپ کہ شما ٹارچر سیلانی تہ دیستگاں یا پاکستانی بندی خانہانی تہ دیستگاں، مئے مول و مراد ہمے چیزانی ریکارڈ کنگے اور پاکستان ءِ ہما چیریں فیس یا چہرہ پیش دارگیں اور ہما حقیقت کہ استاں، آ حقیقتاں دنیا دیما آرگی کہ پاکستانی ریاست چے وڑیں جبر کنگے، چے وڑیں انسانی ناروائی کنگے، یا کہ گوں بلوچاں چی بوگے۔ بلے چی درستاں چہ ساری مئے سنگت اکثر گوشاں کہ تو سنگتانی تعارف نہ کنے، تئی چون بازیں مراگش من کرتا، ترا وتی یک پولیٹیکل ہسٹری است، بلے کم و باز تو وتی جندے بارے گوشے۔ جی، منی نام حیدر کے بی ایں۔ ما چہ بلوچستان ءَ کیچ تربت ءَ تعلق داریں۔ ما ادا چونہا برطانیہ نوں رہائش پذیر اوں ہستے وہدا۔ ما ادا منی پروفیشنلی کہ ہستے ما ملک ءَ وکالت کتا اور ادا ما وکالت وانگا۔ منی تعلق گوں فری بلوچستان موومنٹ ءَ ایں۔ ما بلوچ آزادی پسندیں سیاست ءِ منوگری اور سیاست کنگا۔ ملک ءَ چہ ہما مطلب گوشیں کہ 2005 ءَ چہ دیما انگو کہ استیں من بلوچ آزادی پسند سیاست ءَ گوں تعلق داری۔ جی، چونا ملک ءَ کہ بازیں مردم مکہ ایکٹیو بوتگاں پولیٹیکلی یا کہ ہیومن رائٹس ءِ حوالے ءَ، مرچی باندا ہر کس سر برگ ءَ فیس بک ءَ یک ایکٹیو ہیں، بلے شما چونا چونکہ تعلق و آزادی پسند پارٹی ہم بوتہ، گڑا شما ہم برگ بوتے۔ تو بندات ءَ مئے چاروکاں اوپننگ ءَ بندات ءَ تو ہمے چیز ءَ مارا بگوش کہ ترا اے سال و ماہ یاد ءَ کہ کجام سال ءَ اور کجام ماہ ءَ ترا برتش اور تو وتی برگ ءِ قصہ ہاں کمو باز بکن کہ ترا کجا چہ برتش، چون برتش، گسا چہ۔ جی، ما 2013 ءِ وھد ءَ آ وھدی ایشی کہ صبح سرا روچا کہ است ما وکالت کنگا اتوں، بیگاہ ما انگلش لینگویج سینٹر چلائینگا اتوں، کاروان نام ءَ کوشکلات ءَ وتی ہند ءُ دمگا۔ گڑا 2013 ءِ نومبر 26 تاریخ کہ منا یاد ایں، آ روچ ما بہ یاد نہ کنیں کہ صبح سرا ما شتوں کوٹ ءَ، روچ بائیکاٹ ءَ، گڑا ما شتوں بازار ءَ وتی ہما، بلے چی ءَ چہ ساری ما کسانی انگت چی ہے یک انسائٹی گونڈکے دئے جی۔ کہ ہمے گاڑی ءَ گونڈے کسانی کوری گاڑی، ان کے کوری نام، کوری، کوری آو، نام است ملک کوری۔ جی، گونڈے گاڑی پرپل کلر ءِ گا۔ او ما یک روچے وتی لینگویج سینٹر ءَ بیگاہ ٹیم با، مطلب، ما 4 بجے ٹیم با تقریباً ما لینگویج سینٹر کے لینگویج وانے تھا۔ ما یک روچے روگا اتوں، گڑا ما ہمے گاڑی وتی ما سینٹر ءِ دیم ءَ چو دیستگا کہ بے نمبر پلیٹ گاڑی ہما وھدی کہ ورگ و کائی چو سکا زیادہ عام ءَ 2010، 11، 2013 ہمے ٹیم ءَ گڑا بے نمبر پلیٹیں گاڑی زیادہ مشکوک اتاں۔ پرچہ کہ ہمے وڑیں کاریں گاڑیانی سرا مھلوک وتی سرکاری مردم وتی واردات کتگ۔ گڑا منی ہوں ذہن ءَ اتکگ کہ اے مشکوکیں گاڑی یے۔ اے گپ ءِ مقصد ایش کہ اے منی برگ ءِ روچ ءَ دو سے روچ ءَ ساری منی سینٹر ءِ دپا ہوں اتکگ اتاں، الما کوشکلاتی مردمے گون بوتگ، آنی گون بوتگ ضرور کہ آ ہم منی لینگویج سینٹر در گیتکگ، پچے کوشکلاتی انچیں دوریں ڈیپیں علاقہ یے کہ اودا مطلب کوشکلاتی چہ ابید دری مردمانی چو آمد و رفت نی یا نا کہ چوشیں گزرگاہے دگہ راہے است کہ چدا پتر دگہ شہرے دمگے تو رہے آ چونہا ہما برزیں سائیڈ یعنی۔ سڑک است۔ جی۔ نوں ادا ہوں اے گاڑی اتکا، الما کوشکلاتی مردم گون ءَ۔ گڑا ہمے روچا کہ اے گاڑی ہمودا اتکگا، ما وتی سینٹر پترتوں، پدا وتی کارا مشغول بوتوں۔ گڑا بیگاہ ٹیم با وہدے کہ منی سینٹر کار سجا کلاس وغیرہ کٹتاں، تے ٹیچر شتاں، ما نشتے بوتوں۔ گڑا ہما ہمودے ہمے اسکول ذمہ داری مردکی منا فون کتگا، ہمے ٹیم با مغرب چہ بعد ایوکا ما تہنا نشتے بوتوں۔ گڑا منا فون کو کہ بھی تو ہمدا ئے یا کہ تو مطلب شی شتگ ئے؟ من گو، من جی ہمدا ہوں، پرچے زاناں؟ اینو دومی روچے؟ جی؟ اینو دومی روچے ہما کوری گاڑی گندگ چہ بعد؟ نہ، ما سیم روچے، یکی روچے۔ اوکے، جی۔ بلے آ کہ من ساری تر دیستگ نو سینٹر بند بوتگ، کل مہلوک شتگ، ما یک تانی نشتگ وتی کارے کنگا تو ہما یار تو ما پرنٹی چیزی کشگا تو ہما دفتر سینٹر گا۔ گڑا من گو، نہ، ما ہمدا پرچے زاناں؟ گوشی، من یکے گوشتہ کہ من مردمے، ہما راہگوزی مردمے من گوشتہ کہ تئی اسکول ءِ دپ پچیں، گیٹ ءِ دپ پچیں۔ حالانکہ منی گیٹ ءِ، اسکول ءِ گیٹ ءِ دپ بند۔ منی ذہن ءَ چو بو کہ پرچا اے مرد من اے جستاں، بلے پدا خیر ظاہر بو کہ کجام مردم آرا گوشتہ کہ مطلب فلانی ہمدے یا بدنے۔ گڑا ما خیر دیر تک نشتوں در اتکوں۔ پدا ما واپسی کہ بازار شتوں، گڑا وتی ٹیچراں جست کت، شما گاڑی دیستا؟ اے ٹائم کہ ما بے نمبر پلیٹ، گڑا آہاں گو کہ اے گاڑی گیٹ دپا اوشتاتا بوتا۔ الم منی انتظار بوتا، بلے ما آ روچا منی قسمت ہا، آ روچا زاناں ما منی قسمت ڈنا۔ گڑا من دیر جلتوں وتی دفترا، اے گاڑی پتو درکش کتگا۔ نو 2013، اے روچا چہ دو سے روچ بعد، 26 نومبر 2013، گڑا ما وہدی تربت اشتو ہمودا بازار ءَ۔ ہر چیزے کہ ایکٹیویٹی است اتاں، ما سنگتانی گوں میل ملاقاتے، گند و نندے شاہ استا، پرچہ کہ اے روچا عدالت ءَ بائیکاٹ ءَ، گڑا ما عدالت ءَ نشتو۔ واپسی 1 یا 1.5 بجہ وہدے کہ ما لوگا پیداک اتوں، گڑا دشتی بازار ءَ، ما دشتی بازار ءَ شو، پچے تربت ءَ سینما چوک ءَ چہ کمے ڈنا کہ در کائے، زور بازار و آئی چہ کمو دیما بعد دشتی بازار کہ گوشنت۔ ہمدا یک پنچر والے است، می پنچر والے کرے، کسانی کوری گاڑی، من موٹر سائیکل گون ات، کسانی بچکی منی پشتا، مارا لیفٹ دات کہ ما وتی لوگ ءِ نیمگا روگا۔ گڑا ہمے گاڑی من گندگا، ہم سیم کوری گاڑی کہ آ روچی منی سینٹر دپا، گڑا ایشیا منا چو جنان کو آستہ آستہ چو روڈا چہ ڈن کشت۔ مطلب، ما سائیڈ کنائیں ترا۔ جی ہو، من سائیڈ کنائیں کہ من روڈا چہ ڈن در گئے۔ من اوشتاتوں کہ مطلب برے برے چوش بی چہ شیطانی مردم باں کہ چو مطلب چہ خیال نہ کناں روڈ ءِ سرا، گڑا ما انچو محسوس کو، ما اوشتاتوں، من گو کہ اے چی، مطلب گاڑی ءِ کانچ سیاہ اتاں۔ گڑا مطلب انچو جلدی جلدی یک مردمے پشت ءِ باب ءَ دروازگ ءَ چہ در اتک و آ دپونگ ءَ آئی ءَ، مطلب کلاشے گون ءَ آئی ءَ یک تیرے برز ءَ جت و تپنگ ءَ را منی نیمگ ءَ شہارت۔ ما آئی تپنگ ءَ را گت، منی سمجھ ءَ نیت کہ چی بوگ ءَ، پرچہ کہ من چوشیں دگہ ایکٹیویٹی نیست ءَ کہ چوشیں انوالومنٹ نیست ءَ، چوشیں کاری ءِ توک ءَ کہ من دشمنی دگہ بہ بی یا کہ دگہ چوشیں چیزے بہ بی۔ او منی اے ہم گمان نہ کہ سرکاری مردم ما، پرچہ کہ ما آ رنگیں ایکٹیویٹی کنگ ءَ نہ اتوں، ما وتی سہب ءِ وکالت و بیگہ ءَ ما وانینوکائی مشغول ات۔ گڑا ایٹ ونس دگہ یک مردمے چہ دومی باب ءَ در اتک و آئی ءَ منی چم بستاں، دست پشت ءَ بست، گڑا من گاڑی تہا کت۔ ما اشان جست کو کہ بھئی مسئلہ چی اوں، شما کئے او منا چہ برگا؟ گڑا چمیشہ یکے او کہ اردو ءَ گپ ات، بلے من زاں بلوچ آں۔ بلوچانی اردو ظاہر۔ تئی نام کے بی نہیں؟ من کہا، منی نام کے بی، گوشو برو بس۔ گڑا بس کر۔ گڑا من اشان گاڑی توکا کو تو چو واپیں گاڑی توکا، کسانی گاڑی توکا، ما تنکیں جاگے واپیں۔ گڑا رہادگ بوتوں۔ گڑا ہمے میان ءَ ما زاں کہ گاڑی کجا روگا، پرچہ کہ اے روڈ میں ہر وقت ما شتگ ات، سرپد بوتوں کہ کجا روڈ ءَ اسٹارٹ کشوں، کجا چہ من برگا۔ ہمے دا گڑا ہمشانی مطلب ڈرائیور ایشی منا، ایشی فون کو جاگے کہ سر ایشی را مزنیں کیپا بیارے، کسانیں کیپا۔ گڑا ما سرپد بوتوں ہمے دا کہ ما اے کیا و من کجا برگا۔ مطلب برگ روچ کستا و طریقہ واردات کستا، ایشانی ہمیشہ، ایشان تقریباً بی آر سی یا کہ سول اسپتال نزدیکا منا لائیں تو دگہ گاڑی من سوار کو۔ آ من محسوس بو کہ چو اندازہ ہم منی کو یقین سر گوشتے کہ مزنیں گاڑی ہے، گڑا آ گاڑی پشت باب ءَ من ایشاں، مطلب، پتریں تو یک مردکے ہمودا منا گڑا واپیں تو ہمودا۔ من چم بستگ اتاں، دست پشت ءَ بستگ ات، گڑا من واپیں پیش۔ و اے پنجابی اتاں، ایشانی زبان کہ استیں، در ملکی اتاں، ما محسوس کو کہ بلوچ نیا، آ بلوچ منا ای در ملکی نی، چی تو گڑا ایشاں پدا من بوتی کیمپ ءَ۔ نہ، یک جست کم سوری کنی۔ ہمیں دور نہ کہ ترشا کوری گاڑی تر کے جستش کرتا۔ اے دور نہ ہوتی تھی چم پچ تاں تو شو موٹر سائیکل نہ، نہ، سائیڈ چم پچ نہیں تھا، منی چم اود ہم بستگ ات۔ نہ، ایشا گرگ ءَ چہ ساری کہ اے رہتا مردم، چہ ترا سائیڈش کو، تو ہم کوری گاڑی ءَ تو دیستن کہ گڑا ایش یعنی تھا چو پولیس وردی تہا اتاں یا سول وردی تہا اتاں یا آرمی وردی تہا اتاں، چی تہا اتاں؟ نہ، نہیں، سول وردی توکا اتاں، تپونگ ایشاں جتگا، او انچی پشک شلوار تا، شلوار قمیص تا، بلوچی وردی توکا اتاں۔ او ایشاں بلے تپونگ جتگا۔ او ایشاں یکے کہ من دیست، آئی ءَ تپنگ کلاشے گون، یک فائرے برزا کت۔ اے ٹیم منی چم پچ اتاں، گڑا ہمے ٹیم کہ ایشی تپنگ منی نیمگ ٹال کت، دومی مردم ات، منی چم بستاں، دست بستاں، پدا ہما وھد چی منی چم بست۔ جی، پدا نوں گڑا دومی گاڑی تر شفٹش کو دیم پہ کیمپ ءَ، بلے تو زانگ ءَ اتک۔ آ، اوشاں پدا گڑا دیم پہ منا کیمپ ءَ وتی برت اودا، او منا محسوس بو کہ اے ایف سی کیمپ نہ، ایشانی ہمے I S I camp کہ کیچ ءَ است۔ پرچہ کہ باز مردم گوشن کہ تو چون زانت کنے، پرچہ کہ تئی چم بند بوتگ۔ ما ہمے علاقہ مردم اوں، ما ہمے راہ ءَ رو گوستگ شتگ عدالت ءَ، ما ہمے مسیتانی بانگ ءَ روت اشکتگ۔ او ای علاقہ ءِ سڑک و روڈ ایشاں درست ما سرپد اوں، پرچہ کہ ما ہمے علاقہ ءَ شتگ اتکوں۔ گڑا ما زان کہ من ایشاں کجا کیمپ ءَ برت، کجا جاگہ، پرچہ پشت ءَ اسکول، کالج و عدالت ءِ ہما چی ایشاں کرا مسیتی اہل حدیثانی ہستی آئی بانگ، ما تیوگیں چیز منی واسطہ فیملیئر بوتگ۔ گڑا ایشاں من ہمے کیمپ ءَ برت۔ پدا گڑا ہما سلسلہ اسٹارٹ بو، انویسٹیگیشن و دومی سیمی۔ او، اے مسیتانی بزار ملانی بانگاں تو پجہ کرے، فلان علاقہ مردم کہ فلانی توار ہیں، اے بانگاں فلان مسجد ما درست پجہ کاری، ما درست ہمیں ملا ہم پجہ کاری، ہمیں پشتا کہ اسکول است، گرلز ماڈل اسکول کہ اودا است ہیں، اودا گرلز کالج کہ است، ما تیوگی چیزیں پجہ کاری، ما ہم گو ونتا ہمیں علاقہ چکر تگوں، ہمیں علاقہ کرکٹ کتا، ہمیں علاقہ پدا ہر روچ ہمک صبح ما کوٹہ شتگوں، ہمیں راہ چیز۔ اے دوران ءَ کہ بیت چوناہا دگہ گوں بی این ایم ءَ یا کہ دگہ پارٹی ءَ تئی انوالومنٹ ہست ءَ، ایکٹیویٹیز ہست ءَ کنگ ءَ ات یا صرف ہمے لینگویج اور وکالت ات؟ ایکٹیویٹیز نیست، اگر منا صاحب جست کنے، ایکٹیویٹیز نیست چوشیں، پرچہ کہ اے دوران ءَ کشت و کشار و گرگ و برگ ٹائم بی این ایم عملاً انڈرگراؤنڈ شتگا۔ منی ممبرشپ بی این ایم است، تعلق بالکل است من بی این ایم ءَ گوں، بلے گپ ایش ایکٹیویٹی نیست ات۔ منی گرگ کہ استی شانی، ہرچی کہ من محسوس کنی و ہرچی کہ آنی انویسٹیگیشن چہ من خبر کپی، ای مخلوقانی پروپیگنڈا چیزی چہ انچی شانا، یک دلاری ٹائپ انچی چیزی کہ وتی ہما، یک وتی نمبرانی بڑھانے کا برے برے وڑی چیز کنا کہ یک مردمی سر خامخا یک انوالومنٹ الزام جنا، دروگیں گپ کنا۔ و پدا چون ہم منی تعلق گوں آزادی پسند پارٹی ءَ است، منا دگہ نوکیں ایکٹیویٹی ءِ وجہ چہ نہ گتگ ات۔ اچھا، اے کیمپ ءِ گپ ءِ دیما برگ ءَ ساری من تئی گپے پشت ءَ استیں، پدا من جست یات تو من گوشت کہ ساری ءَ کہ ما اولی روچ ءَ کہ ما کوری گاڑی کہ آتا من وتی سینٹر ءِ تہ نشتگاں، گڑا من فون ءَ آتا کہ تئی گیٹ پچیں۔ بلے ادا تو چے سرپد بے کہ تئی گرائینگ ءِ ہاتر آئی کنفرم کنگ لوٹتا کہ واقعی کے بی ہمدا موجود ہیں یا اناں، یا من انچو لگی، من انچو محسوس بی، پرچا کہ من انچو کہ ترا گوشت ساریا کہ آئی ءَ گوشتگ کہ راہگوزی مردمے من انوں فون کت ءُ گوشتگ کہ تئی اسکول ءِ گیٹ پچ انت۔ وہدے کہ اسکول ءِ گیٹ ہچبر پچ نہ بی، جب تک کہ مطلب چہ ہما ٹیم ءَ مردم درآہگ ءَ نہ بنت۔ وہدے کہ مردم درآہگ ءَ ہم گڑا آرا ضرورت نہ کہ بگوشی کہ تئی اسکول ءِ گیٹ آ مردم ءِ جند، تو زانے تئی ادارہ ءِ مردمی یا علاقہ ءِ مردمی؟ ما بالکل زانیں نے، ہمے منی ادارہ ءِ مردمی نے، ہمے اسکول ءِ مردمی، ہمے اسکول ءِ کہ یک چیز ما ہم سرکاری اسکول میں سینٹر چلگا بوتا، وہ پرمیشن کہ سرکاری ادارہ میں پرمیشن دیتا، ہمے اسکول ءِ مردمی یہ بنا فون کتگ۔ ہاں، گڑا ایش کہ اود برتش برگا چہ بعد اکثر مردمان کہ کیمپ ءِ تہ کہ براں شروع ءَ بازیں چم بستگ، لٹش دیاں، باز شی انجکشنش دیاں کہ بے ہوش بنت، دو سے روچ ءَ تہ کہ بازیں من پرسنلی کہ جست کرتاں گپ جتگاں۔ گڑا کیمپ ءِ روگا چہ بعد کہ ترا چہ گاڑی ءَ ایرش کو، گڑا چی بود ترا، مطلب ڈائریکٹ لٹش دا یا کمو ہمے قصہ کمو دیما بر؟ جی ہو، منا کہ وہدی شہ برت، ما چو چہ گاڑی ءَ کہ منا ایر گیج کہ گڑا ایر گیجگا یک دو شامات منا، ہمودے مردم کہ است اتاں، یک دو شامات منا جا، انچو محسوس کو ما ہاسٹائل سلوک کہ استیں، تو گوشے پدا یکے منی گورجیگے کہ دست منی پشت ءَ چوناہا بستگ ات، چم منی ہم بستگ ات، گڑا یکے منی گورجیگے کہ چو گران کنگے ٹائپ ءَ برت، من محسوس سیڑھی سرا من سر گیجگا۔ لہتیں یک دو سیڑھی آنی سرا من سر گیتی و پدا منا کمرہ ءَ برت و اوشتارینتی، گڑا منا گوشتی، "کھڑے ہو جاؤ۔" ہمدا گوشت، من اوشتاتوں دیراں بعد گڑا یکے اتک چو ہما درملکی کہ پنجابی کہ استاں کہ دومی سیمی قوم استاں کہ بلوچی گپ کناں، گڑا ما یکے اتک گوشے توکا گوشت کہ چے نام است؟ من یاد انگت تک ہمے گپ گوشت، چے نام است؟ گڑا ما وتی نام گوشت۔ گڑا اے شت و پدا ساعتے بعد دگہ یکے ات، آئی ہم پدا انچو من گورجیگے گیت و گران کنان کت و برت کمرہ ءَ۔ گڑا منی دوئیں دست کہ استاں گو، مطلب منی دیم گو دیوار ءَ جام کت، دوئیں دست چو ہتکڑی ءَ پشت ءَ چہ پچ کت، ہتکڑی جت و دوئیں دست انچو جدا جدا بستاں، دوئیں پاد انچو جدا جدا ہتکڑی کتنت و ہمے دیوار ءَ گو بستاں۔ مطلب من دیم گو دیوار ءَ و دوئیں دست و دوئیں پاد چو بستگ اتاں دیوار ءَ گو ہما سانگ چہ ہتکڑی ءَ گوما۔ گڑا گھنٹہ ڈیڑھ گھنٹہ ما چو بستگ اتوں۔ پدا گڑا انویسٹیگیشن ءَ یک مردکے ات تو گوشت کنے کہ انویسٹیگیشن آفیسرے شاید آہانی۔ گڑا آئی آیگا گوں من جست کو کہ کجا مسلح تنظیم گوں تئی تعلق ہے نا؟ برے من گوشت تو برآمدگی تنظیم آیا، برے من گوشت تو بی ایل اے آیا، برے گوشت بی ایل ایف آیا، انچو مختلف تنظیم نام، انچو کہ رینڈملی مخلوق گراں پاکستانی درملکی کہ بلوچستان سر قابض آ، ہمے نام ءَ گراں، گڑا ہمے تنظیمانی نام گراں کتاں۔ گڑا ما و زان کہ من چوشیں تنظیمے نہ، گڑا ما ہر وقت آشا من جت جست کو، مطلب، انسٹاپیبل۔ من جت جست کو کہ تو بمن کہ تو پلان تنظیم آیا۔ گڑا من پدا گوشتی کہ تو سرپدے کہ ادا اے مسلح دفاع تو اشکتا، من گوشت ہاو۔ گوشی ہمانی دفتر تو کہ وڑ وڑی مطلب شی ہما وتی ٹیکٹس یوز کنا۔ تو بلے اتکگے ادا وتی پادانی سر تو مطلب تو دگہ چار مردم بڈا بہ رہے گا تو سیدھے گپاں نہ جنے۔ گڑا ما نی کہ ما چور ہم چوشیں چیزے نہیں تو ما پولیٹیکل مردمے تو بس سیدھے سیدھا ہانی کرے گپ گوشتا کہ بھئی منا پولیٹیکل تعلق بوتا، مرچا ما ایکٹیو نہ ہوں، بلے چوشیں الزامی کہ شما جنگا، اے وڑی من ہچ تعلق نہ بوتا، پیشہ نہ بوتا اور ہنو نیست۔ کسی شمارا گنگا گوشتا، غلط گوشتا، ما وکیلی ہوں۔ شما، ما نون مردمی تو البتہ تو کا من مردم پجا کار چو اے وڑیں الزامی چوشیں چیزے کہ استے، اے تو ردم۔ بلے ہمے ایشاں اکثر ما یک چیزے ادا پوائنٹ آؤٹ کنگ لوٹی کہ ایشاں منا be L F, be L A چہ گیشتر بی are اے مچے نام منی سر جتگا۔ آئی یک وجہ استا۔ من کمو لنک دیگ لوٹی ایشی پرچہ کہ 2013 من کل الیکشن بوتگ ات، مئی، 10 مئی، 11 مئی الیکشن بوتگ ات، کمیٹی با نواز شریف اتکا و ڈاکٹر مالک صاحب پدا وزیر اعلیٰ بوتگ۔ الیکشنانی تقریباً دو، سے، چار روچ چہ ساری منا تربت ڈی پی او آ وتی ایس ایچ او ذریعہ چہ، مطلب تربت تھانہ آ چہ منا یک مردکے سپاہی ات گوشت کہ ترا ڈی پی او صاحب لوٹ۔ ما شتوں۔ دگہ اوں لہتیں مردمے لوٹتگ ات، چیزیانی چک است اتاں، بی ایس او اتاں کہ برنئے دبئی مبئی اتاں، آ گریبی لوٹائینتگ اتاں۔ من گڑا ڈی پی او انور کیتران نامے، من یاد ہے انور کیتران نامے، ایشی من لوٹائینت کہ بھئی تو کہ استیں برآمدگی پارٹی ء، من گوشت نہ، من برآمدگی پارٹی ء نہ، نہ من برآمدگی پولیٹیکل پارٹی ء، نہ کہ تو آوڑے پارٹی ء کہ تو نام اگر کہ اودا ما اپوزیشن پارٹی ء نہ۔ گوشی نا، ترا رپورٹ بوتگ کہ شما الیکشن ء سبوتاژ کت کنے، تو برآمدگی پارٹی مردم۔ رندا منا معلوم بوت کہ 200 و چیزی مردم نام نیشنل پارٹی ء داتگ سرکار ء را کہ ای کہ استے مردم کہ استے ایشانی تنظیم گوما انوالومنٹ ء او ای الیکشن ء سبوتاژ کنگ لوٹاں۔ گڑا ڈی پی او ہمیشہ منا ہمے گپ گوشتگ کہ بھئی رپورٹ اتکا برزا و لوکلی جوانیں مردماں، شریں معتبریں مردماں تئی نام داتگ کہ تو بی are اے مردم۔ حالانکہ نہ من اے وڑیں مردم پجارتا، نہ منا بی آر پی پولیٹیکل پارٹی، نہ منا آئی گوں تعلق بوتا و بی are اے تو وتی جاگہ۔ نوں ہما چیز ما محسوس کو کہ ایشاں ہوں پدا منا ہمے جست کو۔ حالانکہ من بی این ایم آتوں، باید من ایشاں دگہ مسلح تنظیمی جست کنیں۔ ہر وقت کہ بی این ایم نام کو تنظیمی اگر ہے کہ موسٹلی بی ایل اے وغیرہ نی نام اگر، باید من ہما جست کنیں۔ پر ایشاں من ڈائریکٹ ہمے جست کو۔ من یاد ات کہ آ وھدی ہوں ڈی پی او منا ہمے جست کو۔ من ایشاں نا چون اے گپ تو چون درگیت کہ اے نام کہ بازیں مردم، 200 مردم نام نیشنل پارٹی ء داتا؟ ما کیچ بار ء ممبر بوتگوں، ما وکیلے بوتگوں، مئے کرا ڈسکشن ڈیبیٹ با، مئے کرا کہ استیں وڑ وڑیں گپ و تران کاہاں، منا بازیں سرکلاں چی معلوم بوتگ کہ نیشنل پارٹی ء مردم ء نام داتگ۔ نیشنل پارٹی والا جند ء ما ہما ٹیم ء گوشتگ کہ شما مئے نام داتا۔ آہاں نہ منت، بلے مزاک ء ہمیشاں نام داتا، پرچا کہ ڈی پی او جندا ہوں ہمے گپ گوشتا کہ ہما سیاسی معتبریں مردماں تئی نام داتا نا۔ پدا منا ہمے سرکلانی توکا معلوم بوتگا، وتی جند سرکلانی توکا کہ نیشنل پارٹی نام داتگا بازیں مردمانی۔ و بازیں ہمے مردم غریب کہ اتکگ گوں ہما کہ پت اتاں یا کہ ناکو اتاں کہ ہما بچک مچکانی کہ لہتیں دبئی آہا غریب لہتیں سیاسی بی ایس او، می ایس او گوں بوتگ، گوں کم ایکٹیو بوتگ۔ ایشانی مردم منو ڈائریکٹ پد سیاسی مردم حال احوال کتگ کہ وتی چکاں سنبھالے، وتی شمے چکاں گڑا مصیبتی جنجال سر کپی۔ نوں ما ہمے چیزاں چہ ما معلوم بوتگ کہ نیشنل پارٹی 200 و چیزی مردماں چہ گیش نام داتگ ات۔ اے مردم سابوتاژ کت کناں الیکشن ءَ۔ جی ہاں، آ دور نہ حالت ہنچش اتاں، گیشتر نیشنل پارٹی ہوں ٹارگٹ ءَ۔ بلے دگہ یک گپے ایش کہ اودا کہ ترا برتش اولی شپاں ترا جستش کرتاں، مطلب ترا چد و بعد چی بو؟ مطلب ہما کہ سزانی تسلسل ءَ آ ہمک شپ ترا داتش یا کہ ترا اولی شپ ءَ ایرش کو چیزے روچ ءَ چہ بعد پدا آہتاں، آیا ہم یکے مردم آہ ترا ڈیلی سزا دا یا کہ ہمے سزا دئوکانی مردمانی جند بدل بوتاں؟ اے وڑ کہ ہمے یک مردمے کہ من گوں اولی روچ ءَ کہ اتکگا، انویسٹیگیشن کتگا یا کہ منا جتگا، گڑا اے ہر وھد اتکگا، اے ہر وھد گون ءَ۔ ایشی ءَ برے برے دو کس اتاں، بلے اے مرد ءَ گون ءَ گون۔ ایشی ءَ گڑا سزانی نوعیت ایش کہ اول سر نام ءَ کہ است، چتر کہ است مردم ءَ را، انچو انچو کہ پولیس جاں، او شروع ءَ۔ انچو کہ پولیس جنتے اش کنگا۔ گڑا ایشاں ہمے چیز استعمال کو۔ من دراتکگ اتوں ہر ٹیم ءَ منی دست و پاد کہ استیں بستگ اتاں، منی پاد کم پادانی ہما لانکوک ٹپ کہ است زمین ءَ سکا، باقی من مطلب ہما ترنجے کہ حساب ءَ اتاں۔ گڑا ایشاں مسلسل ہمک روچ اتکاں۔ پدا ایشاں یک نرمیں سپاہی دیم the کہ بھئی ما مزن صاحب ءَ گوں گپ کتا۔ و ما زاناں تو ہچ نہ کتا۔ تو انسان است غلطی بی تو مزن صاحب ءَ گوشت چلو یک چانس ایشی را دیاں۔ تو ترا ما نوں مزن صاحب ءِ کرا بریں تو ہرچی کتا ہما گپا بہ من۔ ما نوں وت ترا گاڑی ءَ وتی سوار کیں ترا تئی لوگ ءِ دپا برسیں۔ بوت کن کہ ما اگاں چیزے بکتیں یا چوشیں چیزے انوالو بوتیں، ما رد بکپتیں اے گپا کہ پاکستانیاں و بلکہ مسلماناں کہ چوشیں چیزے کناں، بلے ما ہچ کہ نہ کتگ۔ ما آئی ءَ را گوشت کہ ما کہ چوشیں چیزے کہ نہ کتگ، اے الزام کہ کن ما کہ نہ کتگ، ما مزن صاحب ءِ دیم چی گوشیں نا۔ گڑا پدا جنگ ءِ تسلسل شروع بو، برے دو کس اتاں، برے سے کس اتاں، برے ہمے یکین ات، پہ وڑ وڑیں بار بار ما پرستوں، منی پونز مونزوں ہون بوتاں، گد مد ہوں درتگ اتاں، منی ہما ہمے گد کہ من لوگ ءَ چہ گورا اتاں، آ گد ہوں درتاں، پشک مشک کیسگ میسگ چڑتاں۔ گڑا ایشاں بس نہ کو، بلے پچہ ایشاں کہ وت ما وتا گڑا گوشگا اتاں کہ بھئی اے نہ منگا ایں۔ فردر انویسٹیگیشن ہر چیزے کہ ہستے، ایشی بارہ ہر چیزے کہ ریکارڈ چیز ہستے، آہاں بھی بیارے۔ گڑا ہرچ وڑ ایشاں کو، منی فوناں چی پٹ پول کو، منی فون ہرچی کہ نمبر ممبر اتاں، یک یک چارتاں من جست کناں کہ تئی کئی نمبر یا کئی نمبر۔ ٹھیک کلیئر ہے، ہما بقول آہانی کلیئر نمبر اتاں، دگہ چوشیں کانٹیکٹ نمبر من نیست ات، نہ دگہ چوشیں انوالومنٹ ثابت بوت۔ 14 روچ تک گوست، ایشاں ہمے یکیں کمرہ ءِ توکا من ہمے رنگا بستگا، ہمے رنگا جتگا، یک بوتلے پیشاپے واسطہ داتگا۔ و یک یک ٹیم بھی یک نانے اشکیں و پہلے چائے چون۔ تو چنچو روچ بند بوتے؟ اوورآل چنچو روچے کہ ہمے کمرہ؟ نہ، اوورآل کہ اوورآل 3 سال۔ 3 سال تو ٹارچر سیلانی تہا تے؟ ہاں، تیوگا من 3 سال ٹارچر سیل ءِ توکا تو، بلے 14 روچ من ہمے جاگہ کہ انویسٹیگیشن کناں، لٹ دیا مردم ورا، من ہمے داروں۔ منی سرا دگہ سزاہانی نوعیت ایوکا ہمیش اتاں۔ دگہ چشیں کرنٹ یا کہ انجکشن چیز منا ہچ نہ بوتگ ات۔ ما وتی ذہن ءَ ہمے سوچ کتگ کہ شاید کہ ایشاں منی خلاف ءَ دگہ چوشیں چیزے نہ رستہ۔ بس ہمے زبانی کلامی یکے گوشتہ ہمے گپ نوں ہمے، ظاہر ہے کہ آہانی کرا ٹوسیں چیزے یک، کہ یکے، سوری، تئی گپاں کاٹ کناں، ہمے 14 روچانی تہ ءَ سری ہمے گپا کناں کہ یکے وشے کہ اودا فزیکل جسمانی صورت ءَ کہ ترا لٹ دیاں، یک درنجاں، یا کہ ترا چتر جناں، چی چی کناں۔ دگہ بازیں مردم آناں من جست کرتہ پرسنلی، اوشی کہ کدی کدی تو واب ءَ کائیں ترا جناں لگتی دائیں دژمانے کہ تو بھی ای واب ءَ تو آتگے۔ اگاں آگاہ ءَ تو نشتگ ئے، کائیں ترا لٹ دیاں کہ ای نندگ ءِ ٹائم ءَ تئی پس ءِ جاگہ کہ تو دہت ءَ نشتگ ئے، واب ءِ ٹائم ءَ تو اتکگ ئے۔ اے وڑیں نفسیاتی ٹارچر چے چے کنگ بو؟ من کہ 14 روچا اے جاگہ اتوں، اے دوران ءَ من چوناہا واب نہ کپت۔ اے دوران ءَ من 14 روچا من کہ دراتکگ اتوں، گڑا ہمک شپ صبح پجر ءِ بانگ کہ بو، گڑا یک مردکے ات، گڑا آئی ءَ منی دست پاد پچ کتنت و منا نادینت، گوشی، ہمدا بنند و کمو وتی واب ءَ مچین کپوگ ءَ۔ من نشتوں ضرور سجے شپ کہ ما آگاہوں، یا دو شپ، سے شپ آگاہوں، ما واب کپتوں، گڑا ما واب کپتوں، بلکن گھنٹے گپے، گڑا پدا آتکاں کوکار ڈنگ ڈانگ کتی و پدا ہما جنگ ءُ ایشاں شروع بو، گڑا من پاد کو۔ بلے آئی کہ تو گپائے، آ ہما جاگہ کہ منا مطلب چی نوں سزا ہم شتوں، دگہ کمرہ منا برتش، کسانوکی ہما 8 بائی 3 فٹ کمرہ کہ است۔ کمرہ نہ بلکہ لیٹرین ہے، اودے ٹوائلٹ بھی ہمائی توکا ہیں، جان شودے، پیشاب کنے، ورے، نندے، ہرچی کنے ہمائی توکا وست ہے۔ ہمائی توکا گڑا اے سلسلہ است، ہر وقت شپ 2 بج آتکاں، گڑا ہمے لٹے گون ایک مردکیا، شپ 2 بج بو، 3 بج بو، جنان کو ہمے کمرہ دروازہ گون ہے، تم سلاخ اتک کہ میں تانا تو جیلانی چی نہ گندے، دروازہ نہ گندے، ہمے وڑے نہ تھا۔ گڑا ما جنان کو ہمے آسنان گڑا درست پاد اتکاں، ہما نفسیاتی حوالہ۔ و کسے اگاں اے یات پترتاں، گڑا الم درستاں پادا گوشت کہ کسے اگاں نشتہ اچانک گڑا آرامیں گپے گوشتن تو صورت کے زنا شادی پہ آئے ہو یا تی پتے جاگہ کہ تو دا چیز ای وابے واسطہ ترا مارتا یا کہ ترا مطلب ورگے واسطہ انچیں گڑا گپے ہما جاگہ گوشتگ۔ اے کہ 14 روچا کہ ما ادا استوں، منا واب مطلب موقع بس ہمیش کہ فجر بانگا یک یات نماز ساری منا جہلا ایر کو، وت شو نماز کو تو آت دوبارہ پدا گڑا منا پاد کو پدا بستی۔ ما مطلب نیم گھنٹہ، 45 منٹ ما وقت نشتگ اتوں، بلے نند جاگہ واب کپتگ اتوں۔ ادے ترتیب ہمیش۔ ایشی چہ بعد پدا گڑا ترا شفٹ اش کو دگہ روم یا دگہ مردمانی تہا و دگہ مردم ہست ات؟ جی ہو، پدا گڑا ایشاں چونش کو کہ منا پدا ادا کہ درش کو، گڑا دگہ ہما چی یک، نو تو 3 سال کہ نندے تو محسوس کنے اسٹرکچر ترا خامخا معلوم۔ آؤ، 3 سال۔ گڑا منا برتش کسانکیں چو لاگرکیں ما، مطلب، ظاہر ہے، یک ساری زن مزنیں کمرہ بوتوں، ہر کمرہ تو کہ دیوارے مان کناں کت، کمرہ تو سے چار دیوار مان کت، پر آئی چو کہ ما 3 فٹے مچیں بوتگ کہ تو نشت کت کہ شری سرا، او پاد شری سرا کہ تو ٹچ کتی نہ، گڑا کونڈ بوتگ ات، کم کی کونڈ کت کتگ ات، زیادہ تو پورا ٹچ نہ کتگ ات، سو پر آئی دراجی پورے کمرہ وڑا آخر دی اینڈ کنڈا، مطلب ہما آخری کون ہا یہ گا، ٹوائلٹ آئی لیٹرین۔ گڑا من ہمے کمرہ پدا آرت و بند کتی، پادا منی یک زمزیلے مان کتگ کہ آ زمزیل گوں دیوارا بستگ۔ کلا نا، دیوار گوں بستگ کلا ما۔ گڑا ہر روچ کہ دو روچ سرا ما، مارا گوشتی شما جان شودے، گڑا ما کسے رو کہ ہاں ما جان شودے، گڑا یک مردکے ات، پادے زمزیلی پچ کت و گڑا ما پچش پادے زمزیلی کہ تو پچ نکلی شلوار در نہ نا۔ جان تو انچو گوشت پچ کر وا ششت نہ کنے۔ گڑا پادے زمزیلی پچ کو تو 10، 15 منٹ بعد پدا کہ جان ششت گڑا ای پدا پادے زمزیلی دارا بس۔ گڑا مارا انچی کمرے توکا چی کتگا۔ اے نو کمرہ اے رنگ آتا کہ آ سائیڈ ہوں کمرہ استا او اے کپا کمرہ استا درمیان دیوار یا۔ تاکہ آ کپے کمرہ مردم اے کپے کمرہ مردمانا مگنتا و اے کپے آ کپے مردمانا مگنتا۔ نوں آ کپ ءَ نُہ کمرہ اتاں، اے کپ ءَ نُہ کمرہ اتاں۔ ٹوٹل 18 کمرہ نہ، بلے ہما ٹارچر سیل کہ است۔ آ، جوڑ آ کپ ءَ نُہ سیل اتاں، اے کپ ءَ نُہ سیل اتاں۔ و آ وھدی کہ ما شتگ اتوں، مردم است، ہاو، مردم است، سک باز نہ اتاں، بلے مردم است۔ گڑا ما کہ رست، من جست کنگ بو، وش وش چو معلوم اتیگا تو کئے، ترا چیا گپتگیش، کجے مردمے، ڈنا چی بوگا ایں۔ ہمے دیوالانی پشتا چے گپ بوتاں، مطلب انچوش؟ البتہ کہ پچ کہ دروازگ پچ آں، ما سلاخاں چو، ہاں۔ ما مثال وتی اچھا، سریا جتا ہو۔ سریا ہاں، چو دروازگ بند ہوا نہیں۔ نوں تو ہمدا اے کونہ وتی کوپگار جتگ و آ درمیان یک دیوارے، آ کپے مردم وتی کوپگار ہما آسناں جتا و الوت سر گپ کن، گڑا الوت رو پچ کہ ڈیڈ سائلنس ہے۔ اودا ہبر و حال تو کت نہ کنے، تو کوئی چیزی نہیں، تو گپ الوت سر بھی اشکت کنے گپ۔ گڑا من مردم جست کو، من محسوس بو کہ کے کے مردم اندو، کجے کجے مردم، و کے را چیچو وھدے دا بند، ہمے رنگا گڑا مردم سر رندا و پدا باز، سک باز مردم آتش، بلے ای ٹیم با ہپتے ہشتے مردم ہست، ای ٹیم کہ من گرگ بوت۔ 3 سال یک بلاہیں پیریڈے، سک باز۔ 3 سال تہا گڑا تو کہ بند تے، چوشیں مردم تئی گرگ ءَ چہ بعد آرتش اودا، یا دومی ایشیں کہ تو اودا بند تے، چوشیں مردم اودا یلش داتاں یا کہ شہید کنگ بوتاں، ڈنا برتاں، چوش کہ تو آیان زانے، یا چوشیں مردم انگت ءَ سیمی جستے ایر کنگ کہ چوشیں مردم ہستے کہ تو آئی ڈنا زانتگ ات، پدا تو ہمے ٹارچر سیل تے دیستگ، ڈنا واقفیت ہستگ مئی۔ جی ہو، ما باز مردم زانتگ ات، پرچہ کہ علاقائی مردم بند بوتگ ات۔ چیزی کہ ہرچی کہ ما آ ٹیم کہ گوما جیل اتاں، گیشتر بلکہ تو بگوش درست در اتکاں، است و حیاتیں مردم در اتکاں۔ چیزی مردم غریب شہید کنگ بو۔ شہید کتگیں مردمانی توکا منی پجاروکیں مردم، ازگر داد ءَ کلاہوے آ غریب ہمود ٹارچر سیلا ءَ پدا ما رندا کہ جیل ءَ چہ ڈن در اتکوں۔ بلکہ جیل ءِ توکا مارا معلوم بو کہ شہید کتگ، کنگ ءَ دور دیگ بوتگ اتاں۔ ازگر داد نامیں کلاہوے گا، آ ما پجارتگ ءَ پیشا۔ آئی چہ ابید شہید رسول جان ءَ بی ایس او آزاد ءِ کہ ڈیلٹا ءِ ٹیچر ءَ، آ ہم ما زانتگ ءَ، آئی ءَ ما ڈنا جان پہچان منی نیست، بلے من چو پجارتگ کہ اے کجے مردمے چی، مطلب، ٹیچرے۔ رسول جان آ غریب شہید کنگ بوت و دور دیگ بو۔ او شہید ماسٹر بیت اللہ کہ آ مئے سنگت ءَ بی این ایم ءَ ما یک جاگہ کار کتگ ءَ۔ شہید بیت اللہ، ماسٹر بیت اللہ تمپے، دازن ءَ، تمپ دازن ءَ۔ آ من دیستگ ءَ آ غریب شہید کنگ بو، دور دیگ بو۔ اور دگہ ما دگہ چوشیں حق کہ انگت تک بند اَنت، تنی سی تک آیانی نہ کہ شہید کنگ بوتگ اَنت، نہ آو، شبیر بلوچ من دیستگا، شبیر بلوچ کہ استیں، شبیر بی ایس او آزاد ءِ، بلکل پیشی ساری کہ عہدیداری ءَ۔ شبیر بلوچ من دیستگا، شبیر بلوچ کہ اے ٹیم آرتگ 2016 من اگہ یاد بی گتا تی، شبیر بلوچ کہ آرتگ، من شبیر ءَ پجہ نیات۔ یک روچے شہ منا در کتگا، گڑا ہمے چہ کمرہ در کتگا۔ دگہ یک ہال نمونیں جاگہے کہ ہمودا مردم کاراں ابتدا ہمودا کننتی، رندا پہ ٹارچر مارچر جاگہ برنتی، گڑا ہمودا منا نادینتی، بلے مکلا ما گوشت ما پیشا بیارا، این چون منا چیزے ببرے۔ گڑا 2016 اکتوبر ءَ ما پیالہ کناں۔ گڑا منا کہ جاگہ نادینتی، شبیر من پجار، شبیر منی نام زانتگا، شبیر منی تعلق زانتگا، منی علاقہ زانتگا، ما شبیر نہ زانتگا۔ اے ٹیم منی چم بند اتاں، گڑا شبیر منی گوں گپ کو، من ترا پجہ کاری تو کئے بیئے۔ اور ترا یل دیاں، پریشان مہ بو۔ مطلب، آئی ءَ ٹائپ آف من تسلی دے۔ وت نوکی ہمے روچا گرگ بوتگا۔ گڑا من جست کو تو من پجہ کارے، تو کئے زانو؟ گوشی، ما شبیر اوں، ما تعلق وتی درست چیزی گوشتاں۔ گڑا پدا من آرتش کہ توکا آرتش، پدا ہمے، مطلب، ما انویسٹیگیشن یہ من برتگا تے کہ من یاد بی سے، مطلب، دیری کی گپ ہے۔ پدا واپس کہ من ہما جاگہ کہ من 3 سال بند بوتو تو ہما کمرہ کہ من آورتش۔ گڑا یک دو روچ بعد من چاری شبیر ءَ را پرماہگا ہمے نان مانانی ٹکر کہ استاں، ہمیشانا بچن شبیر ءَ را پرماہگا یک سپاہی ءَ را گون، گڑا شبیر نزیک ءَ کہ ات، منی کمرہ نزیک ءَ ات، گڑا ما وتی چم کمے پٹی ءَ را کم بستر کو، شبیر ءَ را چارے۔ گڑا من گوشت، تو شبیر ئے؟ گوشت، من ہاں شبیر۔ من گوشت، تو ہما روچی من گپ کت، من پجہ کاری۔ گوشی، ہاو کم چو مچینا کہ آئی سپاہی گون، کم دور اوشتاتگا، بلے زیادہ الوت سرا ما ہمینچو گپ کو، گوشی، من پلان روچا پلان جاگہ چو گپتگی۔ گڑا ہمدم شبیری چہرہ دی، و ڈن ءَ کہ من در اتکوں، چد و پیش من شبیر نہ دیستگ، ڈن ءَ کہ من در اتکوں، شبیر ءِ عکس کہ من دی، من زاناں کہ ہمے بچک من دیستگ۔ و شبیر من دیستگ، بلے شبیر کہ آرتگ ات، 15، 16 روچ چہ بعد من گڑا یل کنگ بوت۔ گڑا زیادہ شبیر ءِ گوں منی دگہ چون گپ نہ بو یا کہ شبیر کجا بو، و شبیر چے جستی کو، ما اے جستا نہ کپت شبیر پدا۔ اے دگہ یک شبیر کہ روچ مرچی تک گار انت، بقایا ہرچی کہ من دیستگ یا تو جنگ بوتگ یا تو در کنگ بوتگ، یلہ اش داتگ۔ ہاں، پدا اے دوران کہ تو اودا ات شبیر سر شن ٹارچر ایشا تو نہ اشکتگ کہ بازیں مردم گوشی کہ اے نہ، اے ٹائم ما نہ اشکتگ کہ 10، 15 روچ توکا الما شبیر را ہمودا ٹارچر روم کہ ما وت ما وتا گوشتگ کہ ٹارچر روم ہے۔ پرچہ کہ اودا کہ شروع اتر کہ کارا انویسٹیگیشن ءَ لٹ و کٹ ہر چیز کہ بیت، ہما کمرہ کناں، چونکہ ما 14 روچ من ہما کمرہ کتگ تی، رندا پدا آرتگ ادا بندی کتگ۔ تقریباً شبیر، اے 15، 16 روچ کہ ما انگا بند اتوں، شبیر ہمود بوتوں۔ گڑا ما کہ نوکیں مردم کہ اتکے، ما الم جست کت ترا چیا گپتگی؟ یا ایشن انویسٹیگیشن ءَ چی ٹیکٹس ایشا بوتا، ما سوج داتا، ترا ایور گوشاں، ترا ایور رد دیگ کوشش کناں، ایور ترا دبائنا۔ گڑا چی بگوش، چی مگوش۔ گڑا ما آناں گوشتگ، من چو تی ہما 3 سال تجربہانی حسابا۔ بلے شبیری گوما مئے، منی جندے کہ استی چو گپ شپ نہ کت کہ شبیری اے ٹیمبا اے کمرہانی توکا نیارتگ۔ پہ تو زوت درات تے پد چاہیے چی بعد دیت۔ جی، ما پدا گڑا درات شبیری گرے کہ 14، 15 روچ بعد من یلہ اشتا۔ ہاں، ایشی چہ انچو کو ساری تو گوشگ ءَ ات کہ مردمانا جست کناں، ٹارچر کناں، پد یکی دومی ءَ گوں کدی کدی اگر موقع رسیت گپ جاں۔ آیا چوشیں جستے بوتا کہ کامن بوتا؟ ہمے جست ارش ترا کرتا، ہمے شرا ایدگہ سنگتانش کرتا کہ ما کہ بندی کانان بوتگاں؟ درسان ہما یکیں جست کنگ بوتا، چوشیں جستے ہا؟ جرنلی اگاں جنرک سوالے کہ آنی کرا واسطے کہ ہر ایک کہ گوشی تو مسلح تنظیم مردم، تو چو مردم کشتا اور تو سلاہ چہ کجا چہ کارے؟ او تو دگہ پلانی پلانی، مطلب ایشیں کہ اے مردم پجہ کارے نیارے، اے کوڈ نام تو زانے نہ زانے، اے کئی کوڈ نام آ، مطلب ہرچی کہ مردمی کہ گوما گپ بوتا، اے منی نزدیک آرتا بندش کتا، ما اے گوما گپ کتا، آنا ہمیں جستی کتا۔ کسی ءَ سیاسی تعلق ءِ بنیاد ءَ چہ نہ گوشت کہ تو سیاسی، تئی پلان، پلان سیاسی پارٹی ءِ پارٹی نے۔ ڈائریکٹ ہر کسی گپتگی تو پلان مسلح تنظیم مردم ہے، تو چینچو مردم کشت مارا بگوش گوں۔ سلاہ شمارا چہ کجا چی رسی؟ تو پلان پلان مردم کجا ہاں، کدی کاہاں، کدی نہ، اچھی جنرک ہمیں وڑیں جست پیشانا۔ ہر کسی کہ گپتا ہر موسٹلی ہمیں جست بوتا۔ من دگہ چیزے مینشن کنگ لوٹی، ہمیں تسلسل توکا منا کہ 10، 14 روچ کہ آرت شدا، من پدا 14 روچ کہ کٹتا، من آرت ہمیں کمرہ بند، ہمیں ٹارچر روم چی، ٹارچر سیل بندش کو۔ 10، 15 روچ بعد پدا من برتش۔ 10، 15 روچ بعد پدا من برتش ہما ٹارچر روم۔ ہما کہ جست و پرسانی جاگہ من گوشی کہ تو گوشتا و ترا ہچ تعلق نہیں، تو تئی تعلق انت، یا تعلق، پدا گڑا سیاسی نیمگا اتکنا۔ تو بی این ایم ایشے، تو بی این ایم آئے، تو بی این ایم پچا ماسٹر مائنڈ ایشے۔ دومی سیمی من گو بی این ایم، ما گوشتے کہ ما بی این ایم آرگنائزر بوتگوں ڈسٹرکٹ کیچ ءَ، ما بی این ایم سیاست کتا، ریلی کتا، یہ درو اوپن چیز بوتگ، ایشا ما چیر نہ داتگا۔ تئی بی این ایم پلانی صدر ہیں، پلانی چی ہیں، پلانی ہیں، ما گو ما ان بی این ایم کو ما منی چوشیں چیز نہیں کہ من بزانی صدر کئے یا اش کئے یا کئے۔ بلے ہرچی کہ نام اش گپتگ اتاں، راست نام گپتگ۔ من نزانی کہ دگہ بی این ایم والے گرگ بوتگ، چمائی ءَ چی آئی ءَ، مطلب، مئے کیچ ءِ مردمے گرگ بوتگ، چمائی ءَ چی آئی ءَ انفارمیشن راستگ اتاں یا دگہ کہ انفارمیشن داتگ اتاں، بلے من محسوس کو کہ ہرچی نوکی، ہرچی گپ کہ من کرے جنگ اتاں، آ راست اتاں۔ تو کجا بی این ایم والے گوما شما میٹنگ بوتگ بی این ایم آئے و راست اتاں، گڑا منی کرے دگہ پاش گپ، مطلب، چوشیں چیز من کو اے و سیاسی ایکٹیویٹیز بوتگ، ما ساری شما کرے مانتے کہ ما سیاست کتا و منی انو چوشیں ایکٹیویٹی انوالومنٹ نہیں، بلے من بی این ایم ممبر بوتگوں۔ نو ادا چی گڑا منی چیز پرماننٹ بو، مطلب ایشی کہ شاہ احمد چی ڈیسائیڈ کتا کہ ایشی یل دیگی نہیں، شر دارگی۔ پدا تقریباً 1.5 سال بعد پدا یک روچ من برتش۔ اے دلچسپی جستے من ایشاں کو۔ اے روچانا، اے روچا من اوشی کہ دگہ جج استا، ایڈیشنل سیشن جج کیچ ءِ، تربت ءِ۔ گڑا نذیر صاحب، نذیر لانگو صاحب نام، باز جوانی مردمی۔ من جست کو اے مردک رشوت زوری نہ زوری؟ ایشی ءَ باز مردم یل داتا، ہما کہ سزائے موت ءِ حقدار بوتگاں، ایشی ءَ بری کتگاں۔ و ہر سیاسی مردم کہ ایشان ضمانت داں، رشوت زوری نہ زوری، منا خبر نہ رشوت زوری نہ زوری، من جونیئر وکیل۔ ترا جستاں؟ منا جستاں یا۔ من جونیئر وکیل اوں، منا خبر نہ کہ ایڈیشنل سیشن جج زر زوری نہ زوری، ضرور سینئر وکیل بلکہ خبر بی یا کہ کلائنٹ خبر بی، منی وہ چوی کیس I کرا نہیں کہ منا خبر بہ بی کہ آ زر زوری نہ زوری۔ سجیں کورٹ ءَ، سجیں عدالت ءَ معلوم ہے، ترا معلوم ہے، تو وکیل دی، من کو نہ، منا معلوم نہیں۔ ہمیں گپ سے منا باز لٹ دا۔ باز کہ لازم تو بگوش کو تو گوشگا نہ کہ نذیر لانگو کہ استیں، آ رشوت زوری نہ زوری۔ ما حیران بوتوں کہ اے جست منا چیا کنگا۔ گڑا ہر قسم لٹ و ایشا بگر بدر دیگہ بعد دمیش بو، ما نزانی۔ پدا من آورتی، واپس ہمدا بندش کو۔ تروچ مرچی ما اندازہ جت نہ کو کہ ایشا منا اے جست منا چیا کو، یک ڈنا وکیلی جست کو کتگا یا کہ وت انویسٹیگیٹ کو کتگا، خبر کپتگا۔ بلے ایشا منا اے ہوں جست کو۔ نہ، بازیں مردمانی گپ ہم ڈنا ہوں میں اشکتا اور تہا ہوں میں انٹرویو گتگے ساری ایک رائی ہمیں گوشتگا کہ اودا انچوش کہ پاکستانی فوج ہیں، انچوش کہ بنگلہ دیش گون آئی چی رویہ کو کہ جنی آدم در ریپ کرتا۔ تو آیا اے گپ راست ہے کہ اودا شمئے دوران چوشیں چیز بوتا کہ ہما کہ کسانیں بچکاں کہ آ گرگ بوتگاں، گمایاں اے وڑیں بدسلوکی یا کہ ریپ وڑیں حرکت بوتا؟ ہاؤ، اے بالکل راست ہے۔ یکی کہ است، ما آنی نام زانی بلے نام گرگ مناسب نہیں کہ آ سوسائٹی باہر نہ ہو، مطلب ایش کہ شریں گپے نہیں آنی واسطہ۔ کسانی بچک کہ است، یکی منی کشا شروع ابتدا کہ من گپتے اتش، یکی منی کشا بندہ۔ آئی گمان چو ایشاں زنا کتگا، ریپ کتگا، آ غریب بارا کسانی گونڈلی بچکی۔ پدا یلا ایش دپا 20-25 روچا بعد، یک 3-4 ماہ بعد، دیریگی وہدی من یاد نہیں، 2013، سوری، 2013 آخر دسمبر یا کہ 14 جنوری ہمیں ٹائم۔ ایشی گما یک واقعہ بوتگا، دگہ یک بچکی استا، آ گونڈلیں بچکی آ منی کلا ہما علاقہ تقریباً شاپوک، شارک، سامی، ہمی سائیڈ علاقے بچکی، نام من نگری۔ آئی ءَ وت من ءَ گوشت کہ منی گما ہمے وڑے، اے واقعہ بوتا، پرچا کہ یک مردمے ہمے چمے پنجابی انچ شتگ آئی کمرہ، ہما ٹارچر سیل ءِ توکا، او دیر ات گوشتگ۔ ما ہر وھد اے وڑیں چیزے کہ بوتا، ما کل ہمے جیل ءِ کہ بندی بوتگاں، کوہنیں کہ ما بوتگاں، پارٹیکولر اے لین ءَ کہ ما کوہنیں مردم بوتگاں، ہرچی کہ سال ءَ چہ برز بوتگاں، یک لین ءَ بوتگاں، ہر چیزے کہ نوکیں بوتگاں، دومی لین ءَ آتگ اتنت، آتگ انت نا۔ گڑا ما ہر وھد ءَ یک دومی ءِ گوما ہمے چہ اندازہ مارا بوتگ کہ پلان کمرہ پچ بو، و چی جست کنگا یار، ما اش کتگا۔ ایون الوت ایشون کتا، ما اش کتگا۔ بلے ایشی کمرہ کہ ما شما، مطلب، ایشی ما درست گوش داشت، بلے چی گا، بلے دیر ات کہ ایشی کمرہ بوتگا، درنا درت۔ گڑا ما پدا ایشی را جست کو کہ تئی گوں مطلب، چی جست کتگ، ما ہچ توار نہ اش کو۔ گڑا غریبیں کسانیں گونڈلے بچکے آئی ءَ گریت اور آ گپ جت کہ منی گوں اے رنگ کاری بوتا۔ اے دوئیں کیس کہ است اتاں ما معلوم اتوں کہ اے وڑیں، مطلب، چنچو دو کیس بوتا۔ بلے ایشی ءَ دگہ یک چیزے ترا ہوں گوشی ایشی ءِ توکا۔ دگہ کماشیں پنجابی است، کماشیں سپاہی ہمیشانی۔ ایشی ءَ الٹا کارے کو۔ ایشی ءَ چون کو، منظر مناسبی گپ مینشن کرے مناسب نہیں۔ ایشی ءَ بچک برتاں، ایشی ءَ الٹا آہاں، آ دگراں شت، ہمے گونڈلانی گوما ہمے وڑ بدکاری کو، گونڈلانا ریپ کو، ایشی ءَ وتارا کنائینت اے بچکیں دست۔ دو سے انچیں بچک من دیت کہ آہاں ہمے گپ جتگ کہ پنجابی مارا با، مارا زبردستی اے کار پرمائی۔ نوں لہتے است کہ آ کار کنگا اتاں، اے مرد کماشی پنجابی است کہ اے وڑ بچکانی گوما کنگا۔ اے وڑیں واقعہ کہ است اتاں، شروع شروع باز اتاں، آخر کہ منا 2 سال، 2.5 سال کہ بو، گڑا آ ٹیم ءَ من نہ اشکو، اے بوت کہ مردم نہ گوشتوں، گڑا شروع شروع ءَ بلے اے باز اے واقعہ نہ اشکو۔ بلے آ کہ یلہ داتگ، گمان ہمے کارے کرتا، آ کہ شہید کنگی بوتگ، گمان نہ کرتگ انتش۔ نہ، نہ، چوشیں اے وڑیں مچین آہاں کیٹیگرائز نہ کتا اے چیز۔ ہما اے کہ دوست بوت سمپلی نا، کہ کسانی پڑھنے بچکی بوتا، چاہے ممکن گندگ جنگی بوتا، چاہے یلہ دیگی بوتا، آ مسئلہ نہ بوتا۔ اچھا، دگہ یک چیزے اکثر اودا ہمے جست کناں کہ اہتگا مردم کہ فرض کن مذہبی رنگ کہ تو بھی کلمہ ءَ بوان یا کہ تو مسلمان یا چی ہے، اے وڑیں چیز شمارا جست کو یا کہ احساسی ذاتش کہ شما مسلمان نہیں؟ بالکل، او۔ مانا گوشتگ اتی کہ تو زگری ئے یا مسلمان ئے۔ گڑا ما گو کہ ما مسلمان اوں، مطلب، چونہا واگہ کسے نارمل سرکمسٹانس من جست بکن، ما گوشت ما نمازی اوں، زگری نہ اوں، ما نمازی اوں۔ بلے چونکہ اودا ترسے ماحول، ما گو بلکہ یعنی ما گوشی کہ ما مسلمان ایں، ہمانی گپ تائید انڈورس کنی، یا گپا بوت کا عید الرحم میں رو، ما گو ما مسلمان اوں، زگری نہ اوں۔ گوشی کہ کلمہ پڑھو، کلمہ بو۔ من گڑا یک کلمہ زانتگ، یک کلمہ وت، گیشترین کلمہ باقی مولا زانت، من کسانی ونتگ، گڑا من یکیں کلمہ گڑا شان قل هو اللہ وان، الحمد وان، اے ما زانتگ، اے ما ونتگ، بس من قرآن ونتگ۔ ہر کسی کہ اتک گڑا آرا ہمیں جستی کتو تو یک روچی پدا من ات جستی گوشی کہ زگری مسلمان کافر؟ ما گو زگری مسلمان۔ گوشی چون مسلمان؟ وہدی کہ پیغمبر نہ منا، آخری پیغمبر نہ منا، ما چوخے ڈیپلی ریلیجن نہ زانی۔ بلے ہرچی کہ ما اشکتا، مئے سماجی تو زگری مسلمان، زگری و ما نمازی۔ ای ہوں مارا جستی کتا۔ و مارا نماز پرماتگی، و ریش دارگا، چون ہاں اوشی کہ سہولت نہ بوتے کہ تو ریشاں بسائی۔ آخری ٹائم کہ من درآگا تو گڑا مشین نشارتگا تے۔ کہ کسی تے ریشاں، مئے ریش سک مزن اتاں، پوٹ سک مزن اتاں، گڑا ہمے ٹیم ءَ دور کتگ ات کہ کسی کہ ریشاں دور کنگ لوٹی، سرا پوٹاں دور کنگ لوٹی، گڑا کتش کن۔ ادروائز سجیں تھرو آؤٹ ہمے پیریڈ ءَ مئے پوٹ ریش کہ استیں مزن بوتگ، چل تو حاجی یے، مطلب مسلمانی ءَ مشین داتگی۔ کہ چون ہا بلوچ مسلمان نہ اَنت۔ صفائی نہ کناں، ایشاں نہ کناں، و ما کیسے شما کے دات کہ گڑا ما شمارا مسلمان کنگا۔ نوں 3 سال ءِ دوران ءَ کہ یکے بند بی، 3 سال ءَ یکے یک گسی ءَ بہ بی، یکے ہوٹلی ءَ بہ بی، یا ملکی ءَ بہ بیتیں، یا انچو آزاد بہ بیتیں، 3 سال ءِ تہا بازیں چیز کایاں، مطلب بیماری کایاں، قدرتی بیماری کایاں تیں۔ آ نہ کہ ترا روچے لٹ دئیگا ایں، روچے ترا ٹارچر کنگا ایں۔ گڑا اے دوران ءَ اگاں ایمرجنسی بہ بیت، بوت، فرض کن کسے ءَ کہ بیمار بوتا یا کہ لٹانی تھرو ءَ چہ بے ہوش بوتا کہ مرگ ءِ نزیک ءَ شتا، گڑا ایمرجنسی ءِ چوشیں سہولتے یا کہ طریقہ کارے ہست بوتا، ہستیں کہ براں علاج کناں یا علاج چہ حد ءَ تک کننتے؟ مئے ٹیمبا خیر من جندر چو ایمرجنسی نہ گتا، لاپ ماپانی در، سر مرانی در، تپ پشان کلگے وڑی چیز اتکا، ایشانی واسطہ ایشاں ہچ نہ داتا۔ اچانک یکے ارا یا پیراسٹامول یا پیناڈول داتی، اچانک۔ ہما اشکتا کہ آئی ءَ پیناڈول داتگی مرچی۔ ادروائز کہ استیں چوشیں دگہ ڈاکٹر و علاج بگر بدار نہ بوتا۔ و ما نہ کہ مارا ایمرجنسی گتا، بلے یک واقعہ انچی است، نواز نامیں، ماسٹر نواز، یکی نواز تمپ نظر آباد مردکے، ایشی آرتگ۔ ایشی آرتگ، ایشی یک آسوری ٹیم با یا ظہر ٹیم با، ایشی باز پریات کو۔ من مری، من اے وڑ، من نزانی کہ ایشی ءَ را ساری چہ لٹ داتگ اتی یا کہ ولا ولا پیشا ڈنا چہ بیمار بوتو، من انچ انفارمیشن نیست، بلے ایشی باز کوکار جا کو۔ دردے وجہ چہ۔ گڑا تقریباً گھنٹے، 1.5 گھنٹے چہ کوکار کو، ایشی آواز کپت۔ چونکہ آ وت تہنا ایوکا یکی ہما ٹارچر سیل ءِ توکا نوں کسی کرا نیست کہ واب کا یا ایشی درد ختم بو، ایشی آواز کا یا ایشی چی بو، ما چون چیزو نہیں۔ گڑا اے غریبی آواز کا، ما یکی دومی گوما چو الوت سک سک کو کہ بھئی اے مرد کی آواز کا بارے واب کا غریب گڑا تقریباً۔ بلے وہدی کہ شام ءِ ٹیم بو، عشاء بانگ کہ بوت، ملا کہ بانگ دات، گڑا ایشاں شام آرت۔ شام ءِ ٹیم بو، گڑا ہمے سپاہی کہ اتکاں، مدام ہما ٹوک ات کہ پادا ورگ وراں چو، مطلب پادا بوشت، وتی پلیٹ ءَ ہما سلاخانی چیرا چہ راہ دات کہ کمے دال چیزے نارشتے مانگا۔ گڑا ایش غریب ہچ نہ بو۔ ایش ٹوک ءَ زا ہوندا، کوکار جاک کو، چرا نیمگا چہ ہچ ریسپانس نیت۔ گڑا ایشیا پچ کو، ہمیشی دروازگا را ٹلنگ کے آواز بو، دروازگے پچ کو، توکا کوکار جاک لگت، بلے آئی چی ریسپانس نیت۔ گڑا ایشی میدان بو، ما ہمے محسوس کو کہ درک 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 میدان بو، مزنیں وتی مین گیٹی پچ کو و شو دگہ مردمی آرت۔ آ مردم بھی کو پانی لاؤ، ادا چین کو جا۔ آست آست گپا تھا، بلے چونکہ سائلنٹ تھے ادا، سائلنس سک باز ہے، گڑا ما اشکو کہ آپ بیارے، ڈاکٹر کو بلا، ڈاکٹر ششاں، گڑا وت ما تالو سک سک لگتن، گیٹ ایشی بند کو شتاں۔ تقریباً پدا شپ کہ بو لیٹ نائٹ، ہم شپ برے 3 بج بوتا، 4 بج بوتا، چتیں بیا۔ اے اتکاں، اے مردک ءَ کشت برتے۔ ما محسوس کو کہ اے مردک قریب وفات بوتا ہمے روچا۔ شاید ڈنا چی بیماری چیزی بوتگی یا کشنی جنگ چی بوتا، بلے پدا لہتے روچ کہ گوست، ما مردم ایشا کہ جست کت، نوکی مردمے کہ یار گوشی ماسٹر نواز نامی یا تہنا نواز نامی مردم بوتگ کہ ڈی بلوچ کجا چی شر چستش کتا، تمپ ءِ نظر آباد مردم بوتگ، ایشی لاشی دور دات۔ ما گڑا محسوس کو یا کہ ما ہما کنکلوڈ کو چیزا کہ اے ہمدا گریب ہمے روچا وفات بوتگ۔ شپے نیمگ کشتگی ایشی لاش دور۔ ایشی چہ ابید دگہ چوشیں واقعہ بوتگ کہ ٹارچر ءِ دوران یا کہ ہمے سئیں سالانی تہا کہ تو اود بوتگے کہ ہمے اذیت خانانی تہا مرتا، پدا ایشاں برتا ڈنا دور داتا؟